waxaad jeceshahay oo jarkaaxiga inda sooma jiitaan buu yidhi maamulka khaatume state of somalia dagaalka iyo weerarka eega iyo duulaanka lagu yahay mid qarsoon ma aha dagaalow wax maqal oo indhoolow wax arag waa laysu quusgoynayaa oo wallaahi runta inaan bariiq layska dhameen bariiq waa laysu miisayaa hadday ku macaan tahay iyo hadday ku qaraar tahay dhega u yeelo aashi cagta loo dhigi waayey dhufa jira awgood yaac fara badan yaac magelin ixtiraam darro badan oo dhacday waa muro badan oo aynu si degan loo maamulo lahaa markii cirka iyo dhulka weerar laga soo qaaday siciid cabdulaahi daniyow waxaad ku soo qoratay facebookaaga maanta madaxweynihii sool xoreeyey afkaagu xitaa wuxuu keri laayahay eegay inaad tidhaahdeen khaatumo sharaftaadi iyo karaamadaadi iyo intii yaraydaanu kuu haynayna wallaahi maanta dhulka gashan asalaamu calaykum waraxmatullaahi tacaala wabarakaatu kulanti wacaan oo wanaagsan dhammaan wadda soomaaliyeed goob kasta iyo goor kastaad joogtaan ba ilaahay waxaad idinka baryaa amri dheer iyo caafimaad iyo cibaado suban waa barnaamijkeenni iftiiminta xaqiiqooyinka oo aynu maanta isku dultaagayno laba qodob qodobka ugu horreeya waa siciid cabdulaahi dani iyo musharaxiinta puntland iyo xaalka puntland maanta halka uu maray qodobkayga labaadna waa khaatume state iyo maamulkaas eegay dagaalka iyo weerarka lagu soo qaaday ee aan qarsoonayn labada qodob waxaan ka codsayaa barnaamijku duug soo gaaraya sii sheergeysid likta iyo flow iyo subscribe-kana mar wada deg bal hadda eegay haddii salaada ku joogtona uu soo tuko bad hayna geline haddii kalea nebi ku salli allahuma salli calaa sayidina maxamed waxaan ku horeynayaa siciid cabdulaahi dani iyo xaaladda puntland waataynu ogeyno ismaaciiliya halkaa isugu timi oo maamul baa la dhistay maamulka waxaa lagu sugayay ilaahay ka sokow eegay dowlad soomaaliyeed oo mar halkaa waxa weeye muqdisho bilig bilig ka tiraada baa lagu sugay ninna hunguri kagama jirin xaaladii suu xumaatay oo munaafaqba munaafaq bedeliyo oo xasan munaafaq baa maanta dalkii fadhiya maalinba maalintii ka dambaysana rajadii ummadda soomaaliyeed iyo mustaqbalka eegina god madoow buu kusii dhacaya bal hadda eegay waxaa la yidhi inta bal waa yahay wuxuun si ay noqonayaan war bal waxaa aynu iska sii kakabanno niman iidoor la yidhaahdo oo halkaa jooga oo weliba qolada cabaadweynta la yidhaahdo oo markii garxaajiska laga saaro cuuqdad qaba oo aanu islahayn bal daweeya bal inay talin karaan eegay bal inay wax qaban karaan bal cuqdadani haka baxdo waa nagii beri halkaa qolo annaga naga midi ay waxa weeye horgallaay xaggaa u carareen oo la yidhi bal inay dawoobaan wixii la ogaa waa kuwii waxa weeye iyo falkii la ogaa iyo cuqdadii iyo xanuunkii ay qabeen waa kuwii nala soo doonto dee foodaan ustarno kale calaf qaadno intaa waxaan idinku kor xaadinayaa oon idinku araranayaa wixii dhacay waa ka war haysaane araruun bay ga tahay eegay wuxuu yidhi afartaan dhameeyo ka dhagsiiyey arartan maansada u dhigi jiray dhuuxoo mid kaleho afartaasi arar bay ga tahay iyo hooga tusaaleen wixii lasoo maray khaatume state of somaliya waa lagu dagaalamay naf iyo maal iyo waxa weeye hantiba halkaas aanu dhignay cadowgaa waxa weeye soomaali diidka ee argagixisada inaanu meel iska saarno lixdii february baa lagu dhawaaqay in khaatume state ay maamul tahay mar labaad waxa weeye isimadii iyo garaadadii khaatume state mar labaad inta soo fadhiisteen markii la dhex yaacay oo xagga lagaga yimi oo xagga lagaga yimi oo qaar wax magarata ah oo miidiyaha fadhida iyo kuwa calooshood shaqaystayaal ah iyo kuwa waxa weeyaan dadnimo badan lahayn marka ay ka shaqeeyeen munaafaqad oo isimadii waxa weeye kala duwanaanshihii meel baa wax loo wada weeye xumaan laga dhigay oo dumarkii iyo ciyaalkii qaar annaga naga mida oo aan caqli badan lahayn dumarkii iyo ciyaalkii miidiyaha usoo fadhiisteen oo ay kiciyeen oo de xaaladdu ay qiniqiir gashay waa kuwii garaadadii soo fariistay oo yidhi war annaga waxaanu u baxnay oo dadkayagii iyo waxaw inaan u dagaalanay waa inaanu maamul noqono horena waa idinku sheegnay maantana maamul baanahay 17-kii xildhibaan ee puntlandna sidaanu hore u sheegnay annaga waxa weeye falaysa minna ixtiraamkeeday lahayd qadarinteeday lahayd in waxa weeye lagu sugnaado halkaasoo loogu mahad celiyo oo lagu ixtiraamo yahay intii waxaan arkaa inaanay dhicin weliba xagga beelaha waxa weye dhaliilo badan baanu isimada usoo jeedinayaa sababtoo maalinkii garowway xabaddu ka bilaabatay ee nimankii madax ku tidaa wax isku yara qabsadeen garaadadii dhulbahantay ee khaatumo way soo ordayn garowway yimaadeen ushii bay dhexda qabteen
حالة دي بيكلا دجيين هارتو وينو ميشا تشوغو بي يوغو آنكي لو وريغن أيغا لو دي بي ساح إيه خالد وحي دونا با وحاوي هانو قوتي وحاوي وحبي كلا يلا هادين هل كامانتي اسم هذا خاتم اسقبتينو هادل كسكوتك تاقين ولا اسم كأحمد هارتي ولا كمحمود هارتي ولا كمحمد هارتي إيغي ولا اسم هذي هارتي ولا اسم كلا أو حاوي بطلان كاتلسن إيغي أو نيوان كلا دحتاقي ويور مانتا ما هذا الكلام كذا تاك تاك مي ها مي إسلامي ها بقر كمي مي سلطانكي مي وقاسكي هل كان عمام الله هذي ما قادنا مدح تجينا مدح فريسنا اسمه دي يقرأ دي ولا شو دعوتي إلا أجرد إميري على سجى شواب تيرك ترى كمان لما تا رجع أنت فريستان وتشتم لي ورم حال عيور شيء دام أنا دحرري ورم سل على النبي ورب النبي يكون صلي واللهم سل على سيدنا محمد ورب الرالله ورب الله ورسك سمال بين وحود هل كان عيال يضمر بالجيك عي ميديا أنا رجع بأوفر لي قارنا لعجي بقيمين ينبع والله مصير كنا ترى دي وضياش يسنك يجرد دي يوح جردك يا غيانك يا علمادي وحول وقت لنا هذا عيال يضمر بالجيك عي مسير كياك والله وصول دي منا ولكن انتانا اني كان نعقلين بين لو مرخاتي سنين دارين انتا وكان نقايا قال عبد الله قال السليبان ونتك كهالليا رنتا يا حقيقة دي وحماشا كان عينا كور رمي السيدان يدوكوشي ولكن هاتا يلا نقشت شعكتا اللوني قواي وفتشري او قوت يعفر بطن يعمل قلين احترام درها بطن والعضي وأمور بدن وأنا شدك الله ما أمور لها مرك إيش يقولك هو غير ولا سوق عادي وحنا ترى ضعف صور المي أنا بدور فادك صور مري مرك يباش إذا مرك ترى قاعد وحنا ما تسلق هذا مي والسجون مني وأنا كأرك على آخري وآخري أقيا في السمر ولا تشري دم بق في دم عندك كيير دون وطلعنا ليه في جوا نوت هذا كي ترى لك لدي واي أو ماري هلا يا غيري صدق إنه هو حكوش لي إيش هذا إذا أنت تلقو نبيك وضل الله وحما قالت الله وريكولك اي دقاق دي او دي نذر لمودي ادب عالادو استاقان بل هاد ايجي او دي نذر لمودو اي ادب عالادو استاقان نرارتي ادكاتي ادقن تلادو نافتي حادو ليسو ريهوب كاليسو نانصدو يدا كالان انتاسو دلنتا اسلام كان احد حادو نغوتو ديك چوچون ويا مركي ميريه عناصير كاكعضي وحما قالتا ايجي او وحاوي يجيبي قدبا اتشن سيك ودقبا ايجي والدانيين لو هذا حضر حيو أي ميري كعين هذا هبري وحري هذا يجيب تدار ميري على صفر يشطه الله كعاي ووري ومسير كين بالعنا جاي إنه كعي وكمان تقرا عبد الله قرا سلام على وربا وجابنا إيش كي نقول كي بالسوق هيجي بلا أي حري إحنا قصوك شيء دولة دي حالة تقال مسا كوي ميري كوتشري وأصلا عقلي بدن بيليه باب بلا باي ورنبا واحد ليجي نبا واحد ليجي وروح عادي بيروح عادي شو واحد كشقي يضي مرها هذا جرانين واحد فلس واحد بريكة إمانية إيجي وأنا إن دير جرت هين وأنا إن دو جرت هاي إيجي وأدي كان دبت هاي النوع دمر عيال بالجوك عي حسن مرافق بهالكلام ده قال ميا سيد عبد الله تاني ينوك السياسي تا أود دللي بهالك كوتشرة سيد عبد الله تاني ما هتوع صغري ويلكي صال حري مدحويني صال حري حبا ما حرين نين أنا جايري رجوا أسكر ريبا وحلالي واحد حري سي ما شو تسي عبد الله دنيو أنا ما أنت كله شل سوونكو سوونكو شل ميل وما ينول سعول ما أنت وكان سهر كدا فكر كان واقول دليل يا ميت واقول معارضية بده حويني سول حري حلالي واحد حري سي ما شو حلالي يا واحد حري سي ما شو تو مر هاد دار بتيجي بده حويني سول حري سيرو بات بل تعال نوسي قدبين قراتك إلى السيد جيست هذا الكيس إلهي بين كل شيء على الروح. لا تروح ما تعديني ما ردي ودنا كي ما قول السيوع فرت شهور نقتيم وقول لي ده عنو خطر قلي واسم هذا يدي عنو سكمي وضد هي شغل بعو كلا دقاري وروح نقول آمني وح لما أنا إنا نحول إنا السوق اللي جحولنا إنا إسكستو لهذا الهي الله السوق إلى السوق اللي إسكستو الصميت يعني وح بكتش. بدا حمر هذا قد خلاف قاهي للساعات على قد بلا بدوينها كم بيجي شال المركان كهالي ولها ورعكت ودقة ورنذان باشرة ورؤضي الباشرة وروح بال خلا قرطي ورثلاث ضياش وداي وربوقة شوتيه ورادون أرض لقمة جارو و
رج با أفكا أبوك سيدنا يميري يفري آه مصير كي يقوى بحسن أركي اسم هذه لو وراه لا بغدين قليه لا بابا ور اسم هذا كوي شل حبته كده يي كل حد يمين يميانه هين كوي إنه تري دارنا يميانه هين ما ماتك قرا عبد الله قرا سليمان قرا شامع قرا علي يا قرا عبساق قرا صوفي بهولي نقا توريا او انقا ميريا فدينا با عقل يا فرسما يا وحكينينا او قرا ددي امدو دورتي با قد انا قلني تي وحي لشك ان قرا ددو اي دهان ور وحي بردو كانو دقلن تلادي انقا عان تيدا بلقا بمروشين قاري انا يا بسيقان اي دهان kuwaas oo ahma garatadii iyo dadkii aan aragtida dheer lahayn ee waliba ay kowkayeen kuwa media ku jira waxaanu soo noqonayaa sidii abdullahi dani iyo butlan todobaad toban ka xildhibaan dulbahantay banaankaas istaageen ilaa roobku soo cadaystaa ilaa roobku soo cadaystaa banaankaas istaageen lama soo xuli karo inaga marka butlana war waxaan ma dib isugu noqonaayo wada tashi dambe ma yeelanaayo dumo wada fariisana أنو حتى الدور شبح لياضيني شفتو أنو ما بقى من سنيبة إيجي ما دبينو وضفر يسنى يحبين وضفلان قرينا إيجي أو تطوير طبعا كان حين لبان يصير لو بصرين لها يطور شو يمكن نظامك سيد لو قبل لها بينو كودا غاغنا هدونا ولا عليها خاتم استيد سيد إنو قرب أسين لها ينو نظام كود يمكن أسا أودا قاتل لهم بينو يلا هذا الرجال مسميش وكوكا لدررنا ماش هدا تلبل بحان تان تسوغا كغورنا يا إيجي معناه دو وحكني جاي هاي إن هاد إذا بدرع يا أخلاق حما يا بصر حما ينقفور كله قلفتو يا إني ولا بقولي الس مقاعد سحرتو إني ولا بتولد الس حرتو بعوض الله هذا ما أنت بري وحكي سعد وهذا كتير وده دي يلها يكرم وقاعين إيجي برينا وح إيمان السكان ترى الكبوس الصين ده يحلو مش بيه ده كده إني ولا بينو مقاعد السحر ده إيمان الس رأي إنك من هي وح اللي ممكن إذا بدر هذا ولا شيء عبد الله يدنا وهو الرجيو إيجي هذا الشوتشي واتخلدم تهاي مرة قرن كرتيد كمان عند عديد هذا السبب شنو معناه هذا حوية دول بحان تجرادة دي شيء اسمه دي شيء دي كود يدك كي كدين تي يوحي تقال كأوجل يوحي هرتي على كخبا بايويل هرتي كدين تي إن أنا أكتر على مشرف كل حين أنا أسك الحين ما ندع عيسو ولا عادية ولا فرولة حليش يا دي فرولة يسوت تجيو وضجي يراي منافقة هاي يدور كليف ليف يجري إن هذا سوت كتير وتعالين تضوي تونك حلو أنا درب عنته عرنين متعي دنيو نين متعي إيجي أدي جس كده يح اللي ما نكله بل كان شق قفل درب عنته أكينا برمان إن هاد كان تاني كده تضوي تونك من يفرط السيارة كان إنه هو دوب أصونه أنت نسكو هذي هذي كلا أنت نسكو هذي إنه ولاه وكلا دريرنا أنت نسكو هذي وكلا دريرنا بري واحد كسر ده وهذوك تيني سلاك برنامج برسل لي هذا بقى لسمي وحبان لقو ماها انا تقلالان مرنو ايجي عاكت هاللوردكو خاطبان هالا احترامو ربيتان كيد هالقو احترام ويحي خلطمي واه خلطمي ديبنا قرات كواشيق الحيدو والله سوماني اوان الله وضح الضيان لكن يلخ يلخ يا رب درو يا تطويط يا دستوركا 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 محوية بعني هذي او حمير وضع ديقان لي تطابق الاول بابا يقام بقالي ديق بابا خود داعتي هديدي يمادو ديدي واحد دبيو دبي هذا يتمادو ديدي واحد داي واحد نتكش كأنه سواء لما عدين شم بقولوا ويل تو بقولوا ويل بمشي تيجي مخل نفيا مال بايجي مخل إيجي واحد استور دستور يوني إذا شكل عير إيجي مشان عيد ما حد تكو عيد ما بيني هذا رو عقد هالوردو عقد هالوردو سي عبد الله دنيا يا دكتور يا أخي أختن توج دم بقى كوجرتا ورك أنت سويجي خاطو ما عليه قوليستا قر إيه قر ترى ودي تاجس الناي قر إيه قر ترى بقى والله لي واحد هذا بعدهن والله لي واحد ديدان وديني ما أنت هوجان كيدك النواحي هدات هذان حاجة هلوش استوتش سنين قوان والله لي واحد لتب هذا سمع وضاع ما هذان ما أنت ديني برم وينو إذا نقلان وينو ما رح يسار وينو إذا ندل قانون وينو إذا يال وينو إذا داع وينو وحبهم وذاكنو إيش أنا يهرك بيجي كم غن نف بايجا مقال او مال بايجا مقال ني سياسي اني ايما دو مريان كرو قولي هنا سوشال ميديا كو جيتاي بلا عقلي اه اتنشن سيكا حنون كا سيابا بدن با جلو اتنشن كلو ويلا وريا هوي سيابا بدن با اتنشن كلو ويلا هدا اتنشن ساو ريزا اوردا تيك توك اتاغو دوبركي نايا كشيكي كين
هذا ريال وحين أقونت هذا الحين ههربودنا والخير يبرك هيدير رجينا يا وحين أنا خلده ونفط هذه الشيء ده وحين كان الإلهي بقوم هذا قلنا أنا وسوف لنا والله ساسا إيش يدوك هيا والله سدا بان إيش يدوك هيا إبل واحد بل واحد عصب وناك هذا الله تمدان وناك قادم هذا الحمار الله تمدان والله وبالله أطلعه من برتات كم يستمر لكم يسنا إيه رجع هذاتين بل صقرة حلي بان دلبان تري إنه وين ولا هذا الله بطلان هوا ولا هذا شو إنه يا ما أنت أباهن إنه ولا هذا الله أدي بسوء أبنه ورسني نبادين السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.